من قال يا حسين 20 اعطاه الله زوجة تشبه جورجينا. هي اخر شنو؟ معلقات الروافض. شنو شنو؟ شلون؟ تشبه شلون؟ من؟ من اعطاه الله شنو؟ من قال يا حسين شطي. معاوية، صرت مثل جماعة الذكاء الاصطناعي. اعطاه الله زوجة تشبه جورجينا. جورجينا منو؟ لا، لحظه لحظه، معاه جورجينا حلوه لو مو حلوه؟ اللهم صل على محمد وال محمد. الله سامح. شنو هاي؟ والله والله معاويه، معاويه، اذا الله اعطاك واحده مثل جورجينا، اذا تسمع غير احكي وياك، هسه هو مو جاب جورجينا لك والله حلوة. خان الامير، خان الامير، كذب كذب. كذب، هذا مثل ذول اللي اعوذ بالله من شرور انفسنا. هذا معاويه الان صاعد على المنبر ويقول لك من زار، والله العظيم ترى هم ذولا، انا ما اكذب عليكم. شلون؟ على التواصل الاجتماعي طلعان اخر معمم عينكم، عم بيقول: من قال 20 يا حسين اعطاه الله زوجة تشبه جورجينا. شو الخبل والهبل منك؟ شو الكذب هذا؟ شو الكذب هذا؟ استحوا على دمكم، استحوا على دمكم، والله كسمي هذا في السابق. صحيح التواصل، هذا في صحيح التواصل الاجتماعي. شو اسمه الكتاب؟ لا، صحيح الذكاء الاصطناعي. ضعيفي ضعيفي.